نه. برکت چی ازش این؟ برکت یعنی یک زیادی چیز کدمک یا نه کمی نه تی لحاسانو یا نه کیفیت نه زسته لحاسانو یک زیادی چی کریوت کدمه کریوت که دو سن انسانی سعادت نه سوده لمپیانوک دو خارج شو. اگر خدا نیر باید پی ادی تقرب بو و خدای رضایت نه رلوکس پو کسب باید پی ادی صفت پو کریود نکتو گاز کد موچیگیس ادولا برکت زرشید. چانا ممکن این داره منگا چیگا لونیشوش بی لونیشو سومتنگ ما که چنانچه خیلی از بزرگان علماء دین لغتا تون مشاشد که واقعا داره ستون چیگ لوتنگ نا کوئی ده ارزشمند این موید پی کتاب چیک درن سیل بگویا میان موید پی دو چوز حالت چیک لیکن 60 سال 80 سال انوک 1000 تا 500 کوئی سین زبان ارزشمند این موید پی کتاب کن یادگار لجاق پسون سدو. امام عصر ارواحنا له الفدای بارن دینی بارن امام حسینی بارن سام چیک در انسان کنی کتاب کنی ذریعے کا دره ہدایت چد و دره چھس اننا دین اننا تمام گاما دناونی سرولی کا باقیت دون لا برکت زرشین برکت مدکمت من کھیمو تعداد نہ کمیت پہ انچان لازم من خیلی افراد مال کم یوں چاہین لیکن خدا ارسامزات بس برکت چک شز دیبت یک قناعت چک نہ چھوکبو سی روحیے کھوئن رو شز دیبت دینا یود کھن پو راحت نگم بو خوشی نگم بو کھوئن خدای حقوق انسان تان چیگ حج آیون چیز یار اللہ چین چیگ چین جو زربنا صرف بید. اما خیلی افراد نتان تون چاہین کہ لیک سنا مال جاداد کھیمو لیکن اصلا دیونی شیطان خبر میں چھانا دون لا برکت زرشمین. بنابراین نتان مهم پا عزیزان کن برکت زندگی مهم انچوک ان مانا نتان چیز برکات کھون چاہین عوامل برکات و چیزات کا تیود برکات ازگقچاین موانع برکات یا سلب برکات چاہیود پی سبب چاہین ادیون غطا شسپا مهم انسو. اولی کا غطا ادیون شسپا کہ برکات چیز کھون چاہین کہ برکات چیز لین چاہین بس درین چون چک عوامل سلب برکات زرنا یا موانع برکات انسان لا برکات کھون میشیتان ازگقتان و برکات کن انسانی که نلینه دن دیون کچی کنتی خدمت الله تذکران نز ارزابت روایات yang معموید که کچی کنست حسین کن ینتی خدمت الله ارزابت عامل کن آنا چی چیک زندگی برکت لین میود پی ناشکرین کفران نعمت خدای سنگوزات پوز نعمت غطا شزده بید ادی نعمت پر روایت غطا تھنگ مچاشد کی یا کمیت نکوی تیلی حاسانوک یا کیفیت نزستے لحاسانوک دولا ادامے کیوں چاہین دولا تھچ کیوں چاہین انتہا کیوں چاہین اگر کفران نعمت سون زرسان خدا یہ سنگ مزاد پوز ادی برکت زیادی پو دی نعمت پیکن لن مچھا چاہین. مولا علی علیہ السلام یشقص کا سلم ولد سبب زوال النعم الکفران نعمت کن زائل چھایت پی گرد چک پیت پی سبب پو کفران نعمتین. اذا وصلت الیکم اطراف النعم فلا تنفروا اقصاها بقلت الشکر. مولا اس کا سلم ولد اگر نعمت کا تو شروعات کن ینتغا تغفشد نکتو ینتی کا تھوند نکتو ادی شروعات کن چوق یون من ینبو دون لدران آخر یود دون لا برکت یون چاہین دو دران سکت مشا چاہین ززد یا کمی یا کیفی یا زستے لحاسن یا سروگی لحاسنو ادی نعمت کن آخر لتھن میشی تغنا و ادی برکات کن بس پیشی تغنوگنا قلت شکر نا کمی شکری ذریعے کے کھن تسکرات ماتانشی. مولا اس کے سال بولے دنن کفران نعمت در جو کمی شکر انچنان کی دی نعمت پنا برابر شکر خدا چھار وشائینا دو مچھا کم چھانا دون سا چیز چاہین سو جو دے برکات کن لن مچھا چاہین سو پشانا عزیزان کن نعمت خدا نا برابر اول شکر نعمت چھا شکر نعمت الحمدللہ زبانی کسنان شکر عملی چھار وشائین دی نعمت پا خدا استانس نادول حد حدود جقصود ادی حد حدود پا اگر سکی اخچا سونکا تو شکر عملی ملکیوں سے انی ادی برکات کن نازل چھا چاہین یک نو یعنی تقوان جویا گناہ میچھا
دی خدا استنگ می نعمت پو گناه لا میں اسکیخچا سونکا تو ادی وقت پن کلیا برکات کن لنچائین و خود نعمت پو سنگ انسانی کنا سلب بچائین نی تقواد پر وشائین خدا اس کی عذر بده لم پیان اس کیخچا سونکا تو خدا از قرآن کا سلم ولد لفتحنا علیہم برکات من السماء والارض نم نسی برکات کو نزگو خی کا چھا چائین پس جو چک ناشکری مشار وشائین سو نی سیریسی عزیزان کن فیقنا نسب اللہ سستی فیقنا نسب اللہ گلمد ہاں تہاون نسبت بے نماز فیقنا نسب اللہ سستی چسپوز دیوز برکات زندگی انہوں لنچائن چک ریال مظاہرہ سلام اللہ علیہ فیق پس کا سلم ولد من تہاون بصلاته من الرجال والنساء چی گھوران بسائن چی گھوران بموین گاسو چیگز فیقنا نسب اللہ سستی نا گلمد بنکتو ابتلاہ اللہ بخمس عشرت خصلہ ریال میں فیق پس کا سلم ولد خصلت نا یعنی بالا مصیبت چوغین کو گرفتار بچائن کی دونا تشنگا اشارہ بدعوین کی کسل مولد یرفع اللہ البرکت من عمره ویرفع البرکت من رزقه ریال مظاہرہ علیہ السلام اس کسل مولد فیقنا نسب اللہ سستی شانا خدا یرسنگ مزاد پس عمری شیطانو خوی برکت پلن چاہین والرزق شیطانو گنا برکت پو خوی لن مشا چاہین پس عزیزان کن فیقنا نسب اللہ تا اہمیت تا مروشا انسو فارسی پچگی شاعر چوسکا شعر زر انسپیرے گیوت بے نماز نگو کار دارم بیکار بگو نماز دارم فیاقی وقت پہ کہ لاشی گود نکتو لس پلا فیاق پلا مزر گا لاسیود بیکار بگو نماز دارم یالی لاس کرانسون غادر چیود فیاقیود اللہ اکبر زمان اولی وقت کا دی فیاق پلا غاتز اہمیت تا مرگوشا انسو سو میری سی برکات زائل چھے سبب کنانا چچک مال حرامین عزیزان کن حرامی رامی شیطانو نا کسب بچس پس زندگی انوک برکات لنچائین خدا ارسان مزاد پس داودی فیق پلا کسل مز داود نبیلا یا داود ان الحرام لا ینما و انما لم یبارک له فیہ حرام زرنا لا ینمی حرام انوک نمومت زیادی مت سکیت زرش حچمین سکیچمین دی حرام پو و اگر کتو سکیتے کتو شنا زیادی چی کتو یون نسانا لم یبارک له فیہ کوئی فرزدیان چان برکت چک مد پیود پین و ممکن ان گاہ افراد اس حرام لم پیشیتان مال جادات کا سبانے کھیمو چھا لیکن برکت مد کوئی فرز کہ یک دفعہ خدا ارسان مزاد پس چیشن گرفتار بید یود پیدارائی کن گاما ختم چھا چاہین یادانا یود کھن کن یود نسانگنا اصلا یک روحی یک سنگنگ پو قناعت آدھی حالت تمہیں پنا یک نو گرفتاری چاہ ہمیشہ کھولو شائین برکت میں دنیانو ولیزا لیک سن اسلام سفارش بست کسب حلالی کا عزیزان روزی حلال کا سبس حلالی لم پیشیتانو کسب با پیغمبری فیق پس کسل ملد العبادت عشرت اجزائن عبادت نبرنچو سی جز و حسر چیود ادون یعنی اسکید موگار زرنگتون آده فیقانو زرچین روزینو پیغمبری فیق پس کسال مولد اجزار چیانو گنا تسعت اجزائن فی طلب الحلال دیانو گنا رگو طلب حلال یعنو گود رزق حلال یعنو رزق حلال کا سباوت پو دو سختین مهمترین عبادت پو رزق حلالین نہیں کہ حرامی شیطانو گنا کا سبا دیکن فیقنا روزانہ دون لارزش مت پس انشاءاللہ کوشش بچہ زندگی انوک ولو انسے مختصر چکن نسانا جغمسومی زندگی میں پیود میں حلالی لمپی شتانا کسب با و حلالی لمپی انوک صرف با جبیری سی ین عامل کنانا چچک امر با معروف نهی از منکر سکرچس پین عزیزان کن وظیفے گین کہ فقط علماء من تمام کے تمام لا دی وظیفہ پو خدا اسکل بسوں سے کہ لیغمون اگر سکورین یود نکتو گاسو چکیز دو بوز زر خواست کل چا اگر منکرات نہ حرام کنے مرتکب چھین یود نکتو دو سکور زر غاتا خواہ زر برگوشا تذکر تا مرگوشا دی امر و معروف نہی از منکر پو اگر جامعین ترک سو نکتو پیغمبری فیق پس کسال مولد دیوتی من پس حق پا نی امت کن لخیر تھون چاہین حقمت تھون چاہین فَإِذَا لَمْ يَفْعَلُوا ذَلِكَ وقت دیل اسپو انجام مسون زرسا نزعت منهم البرکات وسلط بعضهم على بعض ادی وقت پہ کنا
برکات کن خوی کنا لن مچچین و چک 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 چی کا مسلط بچین چک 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 چی دشمنی الان شاین چک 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 سچین امر بمعروف نهی از منکر. دیو متاسفانه در جامعین و یک نوع یقصن علماء وظیفت از عوامیز خشیدون که توجه بامد علماء این نسانا افسوس دو چوز حچی که داره زمان پر لب کی کیانو نسپرت آنا داره کران نچیره سنا فلان ضربت پیده حد کنی کان حتی داره نگری تان سے صد پی حد کنی کان تن مچاچت چانا عزیزان کن اگر نتانا دی وظیفه مهم پی که عمل به شرط او که نتا خوا گوچا دک پویت پوس پرانگن چا دک پو دونی نا اگر دو چوز اثرات سامد نسانا کم سے کم رنگی زنجوسی شیتیانوگ نا رنگی نانگیانوگ رنگی اتامونیز پرون لکم سے کم سترونگ مایود پو امر معروف نهی از منکر باید پو دیاو نتا ینچایود کم سے کم ینچاین دیاناو رنگی سترول برگوشاین که آیا لغمونی که عمل بیندوگا یا مندوگ آیا منکرات نگناه کن سکرچج هندوگا یا مندوگ قو انفسکم و اهلیکم نارا هم کنتی نفس کن هم اهل و عیال نزنجوز کن جهنم میشیتیانوگ نا کنت سترونگ سے جو خیزر بود پی دی آئے که عمل چیندوگا یا مندوگ کم سے کم رای نانگیانوگ نا اگر ها رای برنگ پوز دم نا انشاءاللہ دیکھنا تھنگ پو خود بخود دمشا شچائین غتی رنگ رسوی وظیفہ این دوچا نکا تو زندگی برکات من برکات لن مچچائین بازیان چک اشارہ بوگ آخر لا عزیزان کن برکات لن میود پی چھا عامل کنانا چچک برکات مباب شک پیود پیزگاق پیود پی معنی کنانا چچک علماء عاملی اہل عمل ان کھند علماء کنی بے احترامی چھایت پاو بے توجہی چھایت پاو روایات انو تعالی ایک سنہ مذمت سوست عالم دین عالم با عملی احترام جو تعظیم بز احترام بز کواں بے توجہی سچس بز رنگ زندگی فردی اجتماعی و برکات لن مچچائین پیغمبری فقبس کے سلم ولید زمان چی گونچائین مردم کنی کان امت کنی کان کہ یفرون من العلماء کما یفر الغنم من الذئب جس طرح نور شنکویشی تنگ نشورتان دنارک سوق پوش شاین علماء کی میون اصلا علماء شیطان رگنا شورچائین نور شنکویشی تنگ نشور باونا چوس علماء خریک سورچائین اے علماء اے فلان زرشتان چائین بچتان چائین علماء نے یمبو دک پویت پو سرچائین فَإِذَا كَانَ كَذَلِكَ وقت دی تر پوچھانا پیغمبر اس کے سلام علیت ابتلاہم اللہ بثلاثت اشیائین خدا از بلا سمیانو کن گرفتار بچائین چک پاپو کا سلام علیت ایمان مد پا دنیا اشتیانوگنا خارج شچائین بے ایمان خوشی چائین نیسی رسی کا جائر ظالم ان موی پی سلطان پادشاہ خوئی کا مسلط بچائین وسمی رسی کا کسل مولد یرفع البرکت من اموالهم خدا یرسنگ مزاد پس برکت کھوئی مال کنی شیطان اگنا لن مچھچائین دیون غطا چھسائین موید پی موانع برکاتین یا برکات لن موید پی اسباب کنی شیطان اگنا انچانا عزیزان کن زندگیاں برکت مهم انکتو دیون غطا مهم این کہ دی موانع کن برطرف بارگوشائین نی خدا ارسنگ مزاد پیشتیان اگنا برکات نازل چھچائین مهم ترین دعا کنان چگ ایمی دیاناو این اللہم افتح لی فیہ ابواب فضلک خدایا دی ماہ رمضان پیان یری فضل رحمت ازگون فزنی کا وانزل علی فیہ برکاتک خدایا یری برکات کنگی کا نازل بوس چھانا خدای کن چل برگوشائین چگ مال اولاد علم ثروت دارائی ہر چی ہس خدایا عمر کی برکت ان میود پی یری لم ینگ یری رضایت ینگ ونی سعادت نسودی دی لم پیانوس کی اقچش حایت پی دوچوز برکت کریوت پی مال کتونا عمر کتونا چنگا شزده بزره خدایا باری الہا بحق پیغمبر و آل پیغمبر علیہم السلام دی فرد موچن الزی و باقی الزاونانوک یری برکات خاصہ کریوت پی دے عوامل کن چنگا لغا کن میود پی موانع کن برطرف بایود پی و نتیجہ یری برکات کن چکے شامل حال چھایود پی قسمت شزده وزیا اللہ امام زمان فیق پی ظہور تعجیل شزده وزیا اللہ وصلی اللہ علی سیدنا محمد و آلہ الطاہر اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج